اللہ الرحمن الرحیم۔ ماڑیو بھینو تے ماڑے بھرو، السلام علیکم۔ امید کرنا سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ ماڑا ناں ہے ہاشم علی چوہدری، تساں تکی رہے ہو ماڑا یوٹیوب چینل۔ ناظرین کرام، جیسا کہ تساں کی معلوم ہے کہ اج کل نا دور ہے جڑا ماڈرن دور ہے، سائنس نا دور ہے۔ اج کل نے دور وچ الیکٹرک انجن وی موجود ہن تے فیول پر چلنے آلے انجن وی موجود ہن، تے اس وجہ تھی لوک جڑا نا دانے مشیناں پر پیانے ہن۔ لیکن اج اساں تساں کی دساں کہ پرانیاں وقتاں وچ، پرانے دور وچ لوک دانے کس طرح پیانے سن، کس طرح آٹا پیانے سن۔ اج او طریقہ تساں کی پورا دساں۔ اساں اس لے موجود ہاں کھوئی رٹہ دھنا نالہ بن نے قریب۔ اتھا اک بنتے ہے گھراٹ۔ گھراٹ پروفیشنل طریقے نال بنایا جانا، بالکل دیسی سسٹم ہونا۔ تے اتھا دانے پیٹھے جانے ہن۔ تساں کی دساں کس طرح انہاں پانیاں نا رخ نالہ بان اچوں موڑی گھراٹا نی طرف آندا تے اتھوں گھراٹا نا چکر چلنا تے دانے پین ہونے ہن۔ میں وی پہلی واری گھراٹا پر آیا، کیونکہ تساں کی پتہ کہ گھراٹا نا دور اج کل ختم ہوئی چکیا۔ لوک مشیناں پروں دانے پیانے نے۔ اتھوں دسو کہ نالہ بان ہے ادھر، ادھروں پانی انہاں کٹی تے لایا ادھر گھراٹا ہی، تے اتھوں وچ جانا پانی تے اگے چکر چلنا تے اتھوں جڑا نا دانے پین ہونے ہن۔ اے تکی سکنے ہو تساں، پرانے سٹائل وچ بنتے ہے، جھوپڑی جی بنتی ہے تے اس نے اندر اک گھراٹ ہے۔ ادھر اچھو۔ اے چاچا ادھر اچھے، دسے اس نے بارے چ۔ اے اساں گھراٹا نے اندر آئی گئے آں تے ساڑے نال موجود ہن چاچا، انہاں کول پچھساں اتھے دانے کس طرح پین ہونے نے، اسی دسو ہاں لا۔ دانے اس طرح پین ہونے نا کہ انہیں لاؤ اتھے وچ، اے ڈل ہے اک، اس نے وچ دانے لاؤ تے پھر اس کی مڑی تے اتھوں سٹارٹ کرو تے چلی پینا تے آٹا پین ہونا، چکر پھرنا۔ تے اس وچ اساں جڑا نا پینے آٹا۔ چاچا، مکی اے گل دسو کہ گھراٹ اتھے کتنا پرانا ہے اے گھراٹ؟ اے بہوں پرانا، ساڑے دادے پھیریا ہے۔ تساں پھیرنے ہو اسی؟ ہاں، میں اسی چلانا۔ تے تساں چلانے کتنا عرصہ ہوئی گیا؟ مکی چلانے ماڑی عمر جڑا 57 سال ہوئی گئی ہے، تے تقریباً 14، 15 سالاں نا ساں تے میں چلان لگا اسی۔ تساں نے والد صاحب وی اسی چلانے رہے؟ اے پہلے ساڑے دادا چلانے رہے، دادے تو بعد جڑا ساڑے والد چلانے رہے۔ یعنی کہ تساں اس دور وچ اپنے دادے کی چلانے تکنے رہے ہو؟ نہیں، نہیں، میں نہیں تکیا، ماڑے تو والد صاحب ہی تاں تکنے رہے ہو نا؟ والد صاحب کی تکنا رہے، تائیں چاچے کی تکنا رہے۔ تساں کی اندازہ ہوسی کہ کتھوں کتھوں لوک اچھی تے اتھا الے اس دور وچ پے اس دور وچ سیری چتر تے اے جڑا نا وادی بناہ، اے لوک اتھوں پی تے کھنے سن آٹا۔ سوچو سیری چتر کتنے دور ہے جتھوں اساں آئے ہاں، بہت دور ہے اتھوں، تے اتھوں لوک اتھے اچھنے سن تے پیدل اچھنے سن۔ پیدل اچھنے سن اور کھوتیاں پر آننے سن دانے تے اساں پی تے انہاں کی دینے سن۔ اساں موٹر سائیکل پر اتنے وقتاں نال پہنچے، تے کافی لمبا سفر ہے، تے او پیدل اس دور وچ لوک اتھے اچھنے سن تے دانے پیانے سن۔ مکی اے گل دسو کہ اج کل کیا ریشو ہے، لوک اچھنے نے اتھے پیانے تے؟ ہاں، بالکل اچھنے جی، لوک اچھنے۔ لیکن او رجحان نہیں رہیا۔ او رجحان نہیں، ہن اے جڑا نا تبدیلی آئی وی نا، تاں تبدیلی نے نال جڑا نا لوک مشیناں پر رجحان کری گئے نا، جڑا نا مشیناں پر کنے 10 کلو، اساں کنے 6 کلو۔ یعنی کہ اتھا پیانے نا فائدہ آیا؟ اتھا پیانے نا فائدہ تے دوآ نمبر اے گل ہے کہ لوک دونوں ہی مہنگائی آلے پاسے ہی نا۔ اے بالکل صاف ستھرا تے قدرتی ہونا، او مشیناں آلا، مشیناں ہی پھریا ہونا تے نال اس طرح نا نہیں ہونا جس طرح او مشیناں نے پوڑ جڑا مسالے نے نا، اے قدرتی پتھر ہے۔ جس نال اساں بنائی رہے ہاں، تے پھر اس نال آٹا پینے ہاں۔ ٹھیک۔ ناظرین، تساں اے تکیا ہے، دسو پتھر۔ اے پوڑ ہے نا جی، اے گھراٹ نا پوڑ ہے جڑا۔ اے چلنا وچ اندر؟ اے تھلے آلا پوڑ ہے، اس نے اوپر ہور چلنا جڑا اوپر لگا۔ اچھا، وچ دانے پیسن ہونے۔ دانے پیسن ہونے نے اس نے۔ ناظرین، اساں چاچے ہوراں کول پچھیا تے ہن اساں تساں کی اے صحیح کری گھراٹ دسنے آں۔ تے امید کرنا اج نی ویڈیو تساں کی اچھی لگی ہوسی۔ تے ہن گھراٹ چیک کرو کیا جیا، تے کمنٹ وچ اپنی رائے ضرور دیو، تے پرانی ثقافت نے بارے چ اظہار خیال ضرور کرے۔ امید کرنا تساں ویڈیو اچھی لگسی۔ فی امان اللہ۔